الرحيم ومن الناس من يعجبك قوله في الحياة الدنيا ويشهد الله على ما في قلبه وهو ألد الخصام وإذا تولى سعى في الأرض ليفسد فيها ويهلك الحرث والنسل والله لا يحب الفساد وإذا قيل له اتق الله أخذته العزة بالإثم فحسبه جهنم ولبئس المهاد. सूरह बकरा की दरेम इसाद क़िताल फ़ी सबीलिल्लाह शुरुआ आगा इसाद क़िताल फ़ी सबीलिल्लाह के द 195 नंबर आयात ना द्वेम बाब शुरू द्वेम बाब के मसला द हज शुरुआ चिमंग अगे रबत जिक्र करो द हज और द क़िताल फ़ी सबीलिल्लाह द यौबल सरा मुशाबात देर दे दाग बिना बांधे मसला द हज जिक्र कई पागी की माँ खुलासता उस्तवेले वा पागी की माता उस्तवेश पग अहकामात बजिक्र की वगमा जिक्र करूँ दीजा नदा हुक्म दे दीजा नदा हुक्म दे द्वेमा मादा खबर कड़ो आज पदे बाब के अक़साम दा हज जिक्र की सलोर किस्मा बागी की मंगा दो किस्मा दा हज जिक्र कड़ो यौम जिक्र करो हाजी दुनिया परस द्वेम मन जिक्र करो हाजी मुतवस्सित कमाया तू न चिनन मंगौलुस्तल पदे के दरेम किस्म दा हाजी जिक्र कई बला खबर माता खुलासा के दा कड़े वा तरगीब इलल जिहाद भाई वो तरीकों सरा नो तरगीब इलल जिहाद को वो तरीकों सरा अगाम ददी ज़ायना शुरू की अव्वल किस्म तरगीब इलल जिहाद दे और दरेम किस्म दाजीब दे पदे आयात मुबारक की वमिनन नास मन युजिबुका क़ौलुहु फिल हयातिद दुनिया
دریم قسم دا حاجی منافق. او ترغیب الجہاد کی قسم اول پدے طریقہ چھ پاسی جہادو کی زکا پدائی کے منافقین دی او دا گئی وہ قسمہ پلیتائی دی. نو دغه وہ قسمو پلیتو والا منافقین سرا قتال فی سبیل اللہ ہوگئی. وَمِنَ النَّاسِ او بازید خلقنا من آسوک دیو جبو کا چتا جب کے غرزوی تالرا قولو وینا داغا فی الحیات الدنیا پجوند دنیا کے وَيُشْهِدُ اللَّهَ او گواکوی اللہ تعالی لرا علاما پاغس چبی فضل داغ کے وَهُوَ عَلَدُ الْخِصَامِ او دے سب جگڑالو وَهُوَ عَلَدُ الْخِصَال او عالدہ دے چلے دے سب جگڑ مار. توجہ کوا دے آیات مبارکہ کے درے پلیتائی ذکر کرے دا آغا منافق. اول پلیتی یعجبک قولہ فی الحیات الدنیا دنیا لبڑیر کو خیار وی. دویما پلیتی وَيُشْهِدُ اللَّهَ عَلَى مَا فِي قَلْبِهِ قسمنا بڑیر خوری. دریما پلیتی وَهُوَ عَلَدُ الْخِصَامِ او دے دین سب دشمن سب جگڑالو دین سب دشمن. وَإِذَا تَوَلَّا سَعَى فِي الْأَرْضِ لِيُفْسِدَ فِيهَا پدے آیات مبارکہ کیوں درے پلیتائی ذکر گئی. بیار اعظم دا صرف قات داغو وہ پلیتائی ذکر ہو. درے پلیتائی دا غبل آیات کے دا منافق ذکر گئی. وَإِذَا تَوَلَّا سَعَى فِي الْأَرْضِ لِيُفْسِدَ فِيهَا کلچے والیشی مشرشی یا استاد مجلس نہ لارشی نو فساد گئی. نو بلا پلیتی وَيُهْلِكَ الْحَرْسَ حرس تباہ گئی. نو درہما پلیتی پدا آیات مبارکہ کے والنسلہ نسل تباہ گئی. دریشوی نو درے مخی و درے دے کے سوشے شوال وما پلیتی وَإِذَا قِيلَ لَهُ اتَّقِ اللَّهَ أَخَذَتْهُ الْعِزَّةُ بِالْإِسْمِ تکبر. نصیحت پہ بد لگی نصیحت پہ بد لگی تکبر. دا وہ قسمہ پلیتائی اسمہ تبورا ہے. ماوی دریم قسم دا حاجی منافق دا ذکر کئی. دریم قسم دا حاجی منافق او اول قسم دا ترغیب الالجہاد دے. پاسا جہادو کا دے خلق و سرازکا پدے کے منافقین دے پدے او پلی تو باندے پلیتی
آغا پو پلیتو باندے پلیت منافقین سرا جہادو کا اسو لگے اسمات اگورا رازو سایت مبارک اللہ ومن الناس شان نزول بارا داغی بارا کی مختلف اقوال دی یو قول دادے چہ دا آیت مبارکہ دا اخنس ابن شریق بارک راغل دے یا اخنس ابن شریق چہ خلی دیر زیادہ نرموا خوزڑکی چہ دینو آغا دیر زیاد کوپر پٹکڑاو بعض منافقانو سن تانا چه خلق متنفرہ کئی نو خوگی خوگی شروع کری تردی چه پدی مستقل تقریرون شروع کی یرا نرمی او نرمی او دی بغیرت تا قرآن کریم کے صرف دا یوزائی معلومی چه وقولا له قولا لینا دا یوزائی ورطا معلومی او پدی تقریرون کی خپلام خنسا مشکل یو نور خلقم خنسا مشکل کرتے دغا دا آغا منافق اخنسکارو مخامق بد رسول اللہ سر دیر زیاد نرمو لیکن زڑکی دن چونو آغا کوپر پٹ کر بازی روایتو کی رضی اخیر زمانہ کی بعد دا سے خلق پیدا شی چدا گئی جب با ڈیرے زیادہ نرمیوں ڈیرے خوگی ہوئی خو زڑونا بے دا شرم خان ہوئی زڑونا بے دا شرم خان اغنن سبا دا خرد ٹیز زیادہ تھی جب خو ڈیرے خوگی ہوئی سیاسی اگو رکھنا سمرا خوگا جبے دا لیکن زڑونا دا آغای دا شرم خانو دی پا مدرسہ باندی ایلا نکی پا جماعت باندی ایلا نکی دارنگے آغا صاحب اقتدار خلقو گونا اذا تولا کے در توام بیا صاحب اقتدار خلقو گورا چی دا آغای پیو محکمہ کی مشری را غلیدہ نوع مشری پا دیرا غلیدہ چی دیزہ خلقو تا احکامات دے اسلام مخیطہ کو لیکن یہ دے اسلام دشمن بل طرف تو گورا آغا منافقان چی سرمنی پا زانبان دے گڑوا چولی دیو دن شرما خان دی لانکے وی دیر زبرگ دے زبرگی صرف دادا چاگوئی یہود ہمارے بائی ہیں نور دن چی دینو آغا شرمخ دے وہی عیسائی ہمارے بائی ہے نور دن چی دینو آغا منافق او شرمخ دے قرآن کی ورطہ صرف دا معلومی چی قولا لہو قولا لینا او دام صرف قولا لہو قولا لینا دائی چی صرف ظاہری کلام نرم کا نور دننا شرمخیا یہودی سرا خو جہاد مکو خود قرآن دا مدرسینا کدا محاصری ضرورت راگے نو بیا در تدا نیت دا قرآن خلاف لدل وڑم راغستے او دا غید پار دے ٹوپکم راغستے یا وی رازی چیزو اعلانم پلوٹ سپیکرو کی دجالا ارے بنا اخلاصی نزدی نزدی راشی منافقہ نزدی نزدی راشا دا قرآن خلاف دل اول راغستے و یہود تا درور وی خزالہ یو قول دادے چی دادو اخنس بن شریق بارک راغل دے منافقو دویم قول دادے
چې دا د هر هغه چا په باره کې دی چې منافقو جبه باندې ایمان ظاهرو لیکن زړه کې کفر و. دریم قول دا دی چې دا د سریة الرجیع باره کې راغلی کم چې رسول الله لېږلې وه هغه واقعه د خبیب رضی الله تعالی عنہ چې هغه په کومه واقعه کې شهید شوی او بیا رسول الله کسان لېږلي سریة الرجیع هغې باره کې راغلی اوږده واقعه د هغه نواموس بار کے اکثر محققین اور مفسرین کرام هغه دا وایي چې دا آیات مبارکه عام دی د هر هغه چا باره کې چې موصوف وي په دې صفاتو اگر چې بعضې حضرات وایي چې دا د اخنس باره کې راغلی دی لیکن دا مطلب نه دی چې بس د هغه باره کې راغی نو نور چا کې بني چا کې چې دا صفات موجود شو نو هغه اخنسي اوس راځه لگون آیات مبارکہ لگو وَمِنَ النَّاسِ وَمِنَ النَّاسِ بعض د خلقنا آسوک دیوں جبو کا قولو تعجب کی غرزوی تعالی را وینا داغ فی الحیات الدنیا پا جوند دنیا کے اول پلیتی دا جوند دنیا کے چه خبری کئی نو آغا خبری با تالا خوندر کئی او تا تعجب کی غرزی مانا دنیاوی کارونو کی بڑیرو خیاری مثلا تجارت باندے بخب ہوئی گی مثلا سیاست باندے بخب ہوئی گی روخیار دیلا بڑیر خب ہوئی گی چھ دیزائی میں گاڑے واغس ہو دلتا میں خرس کر دمرا میں پکیوں گاڑے دیلا بخب ہوئی گی چزمکہ کی دوکیوں کی تجارت کی دوکیوں کی سیاست کی دوکیوں کی پدے بڑیر خب ہوئی گی خدویمہ پلیتی وَيُشْهِدُ اللَّهَ عَلَى مَا فِي قَلْبِهِ گواکئی با اللہ لرا پانس چیدی پزڑد دکی یو قول دادے چه بجب سوائی نو اللہ با گواکئی چدا میں زڑکیم دی مانا قسم با پدیبان دی خوری چه زما زڑا او جبا کی سمخالفت نشتا دویم قول دا بوئی دا خلقو دا اعتماد اغسطو دا پارا اللہم شہد علی بهذا القول اللہ تگواشا زما پا دے قول باندے کلچ خبر ہو کی خلق اعتماد کے اخلی نو دا خلقو دا اعتماد اغسطو دا پارا دا سبکی واللہ تگواشا لکا ابو جال چیتو دا پیغمبر پاک صلی اللہ علیہ وسلم مخالفت کی جنگلا خود خلق و اعتماد اغسطو کیوی اللہم
इन कान हाज़ा हुवल हक़्क़ मिन इंदिका फअमतिर अलैना हिजारतन मिनस समा। दाए खल्कुला एतिमाद वर्को न दुएमा पलीती द मुनाफिक बदाई चिंदे बखलक एतिमाद के अखलियो खल्क तबदावी च जमाजलो जब की मुआफकत दे या बखलक एतिमाद के अखली नुदाब वही अल्लाह तगवाशा दाना बडेर स्वर्ग जोड़ की दिस दे राशा ज़बर्ग बदजाना जोड़ई खलक बा पे एतिमाद के अखली या दरेम कौल दादे वयुशहिदुल्लाह अला मा फी क़ल्बिही गवाह कई बा अल्लाह पाग सोचदी पसलदा की माना कसम बखरी कसम बकई पहाड़ फला खबर बांधने दरेमा पलितीदा वहुआ अलद्दुल खिसाम दरेमा पलितीदा अलांगे वहुआ अलद्दुल खिसाम दे सख झगड़ालू सख झगड़मा समान द दीन पबारा के झगड़ कौन के दखल को सारा द दीन दुश्मन द दीन खिलाफ जंगी दुनके पखुलबान दे बे अल्लाह अल्लाह लेकिन पजड़ की द दीन दुश्मन दायद्रेमा पड़ी थी वइज़ा तवल्ला साफिल अर्ज़ दाय सलोरमा पड़ी थी वइज़ा तवल्ला साफिल अर्ज़ लियुफ़सिद फ़ीहा तवल्ली न मुराद गण अक़वाल दी यौ कौल दादे इज़ा तवल्ला साफिल अर्ज़ तवल्ली पमाना द गज़ब गज़ब इज़ा तवल्ला ए इज़ा गज़िबा कलच गुसशी साफिल अर्ज़ लियुफ़सिदा बिया कोशिश द फसाद हुई माना पोश तवल्ली पमाना द गुस्से तवल्ला पमाना द गज़िबा कलच गुसशी बिया कोशिश द फसाद हुई हासिल द पलितई हासिल सलोरमा पलिती दाशवा या तवल्ली की बल कौल दा तवल्ली ना मुराद इंसिराफ दे द मखनी कोलना इंसिराफ दे द आगा मखनी कोलना कल चुवाड़ी की द खपले मख की नहीं खबरें ना बेआई कोशिश द फसाद हुई आया तो सिर्फ मानिजदा का ब्यादा तज़ल्ला बोम इज़ा तवल्ला न मुराद तवल्ली इंसिराफ द कौल साबिक़ना मखके चिकम मेल मखकनी खबर न आड़े दल वयशहिदुल्लाह अला मा फी क़ल्बी ब्याई कोशिश द फसाद हुई या तवल्ली द्रेम कौल तवल्ली विलायत न दे इज़ा तवल्ला कलच हाकिम शी कलच कर्नेल शी कलच जर्नेल शी कलच मेजर शी कलच यो ओहदा बांध राशि
نو آغا عہدہ غلط استعمالی بیا کوشش دا فساد وی کار دا منافق دا آغا عہدہ بیا غلط استعمالی بیا کوشش دا فساد وی یار تنظیم مشرشی یا دا حلقی مشرشی مشرعی تا چو خوشحالی کی نو آغا بیا خود فساد کی کہ آغا پہار سے کی بیا کلچ مشرشی بیا کوشش دا فسادی یا بل سلورم قول دادے انصراف بالبدن تولین مراد انصراف بالبدن نے اذا تولا کلچ واوڑی گی استاد مجلسنا لارش استاد خوانا بیائی کوشش دا فساد وی ایک سلور قول شو اس جدا سلور قول شو نوس رازا سعا فی الارضی سعا کی دو قول دی یو قول دا چه سعا پا مانا دا عمل دے دویم قول دا سعا پا مانا دا سعی بالقدم دے یا مطلق عمل مراد دے کوشش کئی دا فساد یا دویم قول دا چه سعی بالقدم زر زر گرزی دا پارا دا فساد بس منڈے وئی حقیقی معنوں کے پا منڈے قدم سرا او منڈے وئی فساد بکئی دو قول شو لیفسد فیا فساد ہر ست شامل دے کو کفر وی او کا ظلم وی اذا تولا سعا فی الارض لیفسد فیا طول فسادن کا شامل ویونک الحنسا والنسل دی کی متعدد اقوال دی حرس نمراد یو قول حرس نمراد فصل دے حقیقی فصل پٹوا نسل نمراد نسل دا ہر حیوان دے دویم قول دا حرس نمراد زنانا نسل نمراد اولاد یا دا حرس نمراد درین قول دین مراد دے زائند دین مدارس جماعتنا او نسل نمراد خلق دے دین طالبان مولیان دا مراد دی ویہلک اہلاک اہلک یہلکو اہلاکن دی اہلاک نا مراد سشہدین یو قول دادے چھے اہلاک بالقتل مراد دے او بالاحراق او بالابساد پس نسل چے تباہ کئی نو پا قتل سرا سوزول سرا یا تس نسکول سرا بالابساد
دا اقوال را جمع که بیا درته لګوم. یا اهلاک نه مراد ظلم دے چې کله دے ظلم کی نو ظلم د سبب د اهلاک وګرځي. کله دے ظلم کی نو ظلم د سبب د اهلاک وګرځي. دریم قول دا دے چې اهلاک نه مراد مانوی مراد دے اهلاک بالضلال گمراہ کول. اس رازا انشاءاللہ سبادت آیات مبارکہ لگو اس ٹیم خلاص کم اقوال سے میں درتا ہوئے دا بزان اللہ ضبط کری دا اس یو توجیح سر اب انشاءاللہ بیادا سی دا گوھر سے